بلے تو پہ بدل نیت مدے۔ تو گوں وتی اللہ بندے یک نیکین کنے، اللہ ذات گوں تو نیکین۔ اللہ ذات چہ تئی مشکلاں یک مشکلے آسان کن۔ تو آ کش و پہنادا بچار، اے پہنادا بچار۔ تو گوں خدا سودا جنگا ئے۔ واجہ مردک آہت بجارا تو یک شریں دنتانییں پزوریں گوہتگیں پاچنے چست کرتو دا۔ تو پد بجارا کہ روئے، بلکہ آ گنجائش آرا نیست انت۔ آ کاری نسبتاً کسترکیں یا لاگرترکیں، من ترا اے پیمیں نہ دات۔ حتی مردم باز جاگہ وتی بجاریانی بہا زر گپتگ۔ اے پیم مکن، اے پیم گڑا جائز نہ۔ چہ کہ آ مردم ارا کہ تو بجار دے، بلکہ اتنا وقت زندہ نہ بو۔ گڑا قیامت پہ بجار گردنے گرے۔ بس اگہ عملی چیزی ہستی روپے برش کہ من ترا بجاری داتا تو من بدل نہ داتا۔ بجارا وتی براتے مدد بکن، بر وقتیں تئی دستا کہ چی خدا دات بدے، چہ اللہ آئی اجر و بہرہ برو۔ آ پدا وت صورت یک مسلمانے و یک خانوادے مردمے آ مجبور ہیں کہ وت وقتی کہ تئی نوبتی چوشیں کیت ہم تئی دستا بی حسب طاقت۔ ان تبدوا الصدقات فنعما هي، بہترین، باز شر صدقہ ظاہر کن۔ وان تخفوها وتؤتوها الفقراء، و اگر چیری کنے تو پہ چیرکائی فقیر و بزگانا دیتش، اے باز شرتریں۔ یعنی دوئینانی گنجائش موجود ہے۔ یعنی اے نہیں کہ پہ خاموشی و بے تواری مدے، یا اے کہ پہ سرظاہری و علی الاعلان مدے، دوئیں گپ۔ اے تمام حالتانی تہا آخری امر چہ اے صدقہ و خیر و خیراتی کہ چہ تئی طرف اللہ بندیان رسی، یکفر عنکم من سیئاتکم، پہ ہمے صدقہ و خیرات برکتا اللہ ذات مہربانین شمے سلیں کار و کوتاہی و کمیاں دور کن۔ ہاں، یک بیہارے ہم ہست۔ واللہ بما تعملون خبیر۔ اللہ ذات شمے کرتگیں تمام کاراں شری و صحیح، اول تا آخر۔ اللہ ذات و شرتر، صحیح و معلوم دارتر دگہ کسے نہیں۔